ماہی کہ در احتشام، 10 و 4 ماہ ودی بی۔ تو زران بیا اے چو مہلبا، ہما روچ باریں کدی بہ بی۔ دل واہگیں کہ در احتشام، 10 و 4 ماہ ودی بہ بی۔ وتی زاریاں نی زہینگا گوں زہیراں سنگتی لازمیں۔ وتی زاریاں نی زہینگا گوں زہیراں سنگتی لازمیں۔ توری من بہ باں، توری تو بہ بئے، توری گنجیں 14 صدی بہ بی۔ تو زران بیا اے چو مہلبا، ہما روچ باریں کدی بہ بی۔ دل واہگیں کہ در احتشام، 10 و 4 ماہ پدی بہ بی۔ وتی دوستاں نی شگان و گم، وتی دشمنانی بد و ستم۔ وتی دوستاں نی شگان و گم، وتی دشمنانی بد و ستم۔ چشیں قاضی کہ مبارکیں، پدا مشکلیں کہ ودی بہ بی۔ مہربانی۔